أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فا زبر صاد فاسو. فا زبر صاد فص. لام دو پیش لون. لم دو پیش لون. فاصلون. فصل. آگے وقف. آگے وقف. فاصل. فصل. قاف زبر دل قعد. قاف زبر دال قد. حادو زبر حن. حادو زبر حن. قعد حن. قد حن. آگے وقف. آگے وقف. قعد حا. قد حا. قاف زبر ضاد قاز. قاف زبر ضاد قذ. بعدو زبر بن. بادو زبر بن. قاز بن. قذ بن. آگے وقف. آگے وقف. قاز با. قذ با. کاف زبر حمزہ کا. کاف زبر حمزہ کا. سین دو زبر سن. سین دو زبر سن. کا سن. کا سن. آگے وقف. آگے وقف. کا سا. کا سا. کاف زبر دل قد. کاف زبر دال قد. حا دو زبر حن. حا دو زبر حن. قد حن. قد حن. آگے وقف. آگے وقف. قد حا. قد حا. صدق اللہ العظیم. صدق اللہ العظیم.